السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، والصلاة والسلام على اشرف الانبیاء والمرسلین، نبینا محمد وعلى آلہ واصحابہ ومن تبعهم بإحسان الى یوم الدین۔ اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا كريم، وأصلح لنا إلهنا شأننا كله ولا تكلنا إلى أنفسنا طرفة عين۔ اللهم فقهنا أجمعين في الدين۔ یا رب العالمین، مارا درستاں دین ءِ صحیح سمجھگ ءِ توفیق ءَ بدے، آمین یا رب العالمین۔ اما بعد، عزیزان محترم، ما شمارا پدا وش اتک کننت یک بلاہیں انقطاعی ءَ چہ رند یک انچیں ضروریں موضوع ءِ متعلق ءَ ما مرچی ان شاء اللہ العزیز ہبر کنیں۔ اے موضوع ءِ متعلق ءَ، اے موضوع ءِ بابت ءَ بیچارہ بازیں مردمے اے فکر ءِ شکار انت۔ بازیں مردمے وتی ناعلمی اور وتی جاہلی وجہ ءَ چہ ہمے چیزا لہتیں مردم سرپد بنت کہ اللہ ءِ قرآن سبحانہ و تعالی اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت علیہ الصلاۃ والسلام ءَ آ ہر یک زمانگ و ہر یک جاگہے ءِ واسطہ مناسب نہ انت۔ نعوذ باللہ من ذلک۔ اور اے لا شک یک باطلیں قولے، اے یک باطلیں اعتقادے۔ لہذا ما دی کہ مئے سرا واجب ہمش انت کہ ما مردمانا یک سرپدی بدینت، یک آگاہی بدییں۔ ما مردماں ہمے چیزے سرسوجا بکنیں کہ قرآن پاک ءِ تہا اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت تہا آ حدیث موجود انت، آ قرآن ءِ آیت موجود انت کہ قرآن پاک اور پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت اے در روز قیامت تک اے ہر یک زمانگ و ہر یک جاگہے ءِ واسطہ مناسب انت، اے دائم و قائم انت۔ لہذا ما گوشیں کہ انسان ءِ سرا واجب انت آ ہمے چیز ءِ اعتقاد ءَ وت دل تہا بکن۔ ہر یک مسلمانے کہ کلمہ ءَ وانی، گوشی من مسلمانے آں، کلمہ توحیدی ونتگ، گوشی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ما آئی واسطہ مرچی ہمے چیزا گوشگ لوٹاں کہ مئے شمئے درستانی سرا واجب ہمش انت کہ ما وت دلان تہا ہمے اعتقاد ءَ بدارنت، پدا ہمے اعتقاد ءَ وتی چک و اولاداں ہم سرسوج بکنیں۔ آیاں ہم اے سرپدی ءَ بدینت کہ آ وتی دلانی تہا ہمے چیز ءِ اعتقاد ءَ بکننت کہ خطاب شرعی، بمعنی کہ اللہ ءِ قرآن سبحانہ و تعالی اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارکیں سنت، اے ہر یک زمانگ و ہر یک جاگہے ءِ واسطہ انت۔ اے پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ رسالت اور شریعت اسلام یک عالمی رسالتے۔ اے اشی ءِ خصائص انت تہا شمار بی کہ اے داں روز قیامت تک باقی انت اور اے معصوم انت، بمعنی کہ اشی تہا نہ اللہ ءِ قرآن پاک ءِ تہا، نہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا یک انسانے زیادہ کت کنت یا کہ نہ کم کت کنت۔ اور اے ترا دگہ ہچ قانون ءِ تہا نہ رسی، نہ ترا یک سیاسی یک گپے ءِ تہا اے چیز ترا رسی، نہ کہ تاریخ ءِ یک چیزے ءِ تہا، کتابے ءِ تہا ترا اے چیز رسا، نہ، فقط اللہ ءِ قرآن اور پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت آ اے چیزا چہ معصوم انت۔ تو انچو کہ ما ذکر کتگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت تہا، بلکہ اے چہ پیسرتر قرآن پاک ءِ تہا چشیں بازیں آیتے ہا آ ہمے چیز ءِ دلالت کنت کہ شریعت اسلام، اللہ ءِ قرآن، پیغمبر مبارک سنت آ باقی انت اور آ دائم انت و ثابت انت اور آ محفوظ انت۔ اللہ ءَ آئی ءِ حفاظت ءِ ذمہ داری زرتہ سبحانہ و تعالی، آئی تہا نہ زیادہ کنگ بی، نہ کم کنگ بی، نہ آئی تہا چیزے بدلی کنگ بی۔ اور یکے اے چیزا سرپد مہ بی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ وفات ءَ چہ رند علیہ الصلوۃ والسلام ءَ گا یک انسانے کہ مرچی ہنچیں سوشل میڈیا ءِ ہمے اپلیکیشن انت تہا، ہمے منصات انت تہا، نعوذ باللہ من ذلک، ہمے چیزے دعوی کننت کہ اے زمانگ واسطہ اے جاہلاں بیچارگ نہ زاناں سکارینگ لوٹاں۔ گوشاں کہ قرآن پاک یا کہ نہ پیغمبر مبارک سنت اے زمانگ واسطہ، اے جاگہ واسطہ گوشاں مناسب نہ انت۔ تو انسان اے چیزے غلط فہمی تہا مہ بی۔ اللہ سبحانہ و تعالی وتی قرآن پاک ءِ تہا ارشاد فرمائنی، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ سورۃ الحجر آیت نمبر 9۔ رب کریم سبحانہ و تعالی ارشاد فرمائنگا انت، بے شک کہ ما اے ذکر، ذکرا چہ مراد اللہ ءِ قرآن اور پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارکیں سنت علیہ الصلوۃ والسلام ءَ اے نازل فرمائینتگاں اور اشانی حفاظت ءِ ذمہ داری مئے رب کریم سبحانہ و تعالی زرتا، سبحانہ و تعالی۔ لہذا کس اشانی معنی ءَ تبدیل کت نہ کا، نہ یکی اشی الفاظ بدلی کت کا۔ ہمیں وڑا رب کریم سبحانہ و تعالی دگہ آیت تہا ارشاد فرمائنی، سورۃ الانعام، آیت نمبر 115، رب العالمین فرمان سبحانہ و تعالی، وتمت کلمۃ ربک صدقا وعدلا لا مبدل لکلماتہ وھو السمیع العلیم۔ اے آیت کریمہ تہا، یا کہ نہ، اے آیت کریمہ متعلقہ امام قرطبی رحمۃ اللہ علیہ وتی تفسیر تہا ارشاد فرمائنی، گوشی، اے آیت ہمے چیز دلالت کنت، سورۃ الانعام آیت نمبر 115، ہمے چیز دلالت کنت کہ واجب انت انسان اتباع بکن قرآن پاک دلالتانی، پرچا کہ آ حق انت اور آ بدلی کنگ نبی۔ یکے نہ گوشی کہ قرآن پاک تہا نعوذ باللہ کجی چیزے آ کہ متناقض انت، ما ایشی بدلی بکنیں۔ انسان اے چیزے دعوی کت نہ کنا، اگاں چہ لہتے جاہل وتی ناعلمی وجہ چہ لہتے گمراہیں مردم اے چیزے دعوی بکن، لیکن قرآن پاک ایشان سر پدا رد کنت، پرچا کہ قرآن پاک کئے نازل فرمائنتا؟ آ حکیم ذاتا سبحانہ و تعالی کہ ہر چیزے زانوکیں۔ و ہمے وڑا اے آیت کریمہ متعلقہ امام رازی رحمۃ اللہ علیہ وتی تفسیر تہا ارشاد فرمائنی، گوشی، اے آیت کریمہ چار معنی بیت کت کنا، لا مبدل لکلماتہ، سورۃ الانعام آیت نمبر 115۔ اولی آیت ہمشیں، گوشی، اولی معنی ہمشیں، انگا مشرک و کافر ہمے چیزے کوششا بکنا، انچو کہ اے زمانگ تہا نی کہ ما مثال داتگا، ہمے سوشل میڈیا تہا بازیں مردمے ہمے چیزے کوششا کنت کہ شک و شبہات پیدا کن اللہ قرآن و پیغمبر مبارک سنت خلافا۔ تو امام رازی رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، انگا ہما مشرک و کافر، ہما شبہات، ہما باطلیں قولاں وہدے کہ وتیگاں شنگ و تالان بکننت، ہمے دین اسلام خلافا، آیانی اے شبہات، آیانی اے باطل قرآن پاک دیما اوشتات کت نہ کن، پرچا کہ قرآن پاک نہ بدلی کنگ بی، نہ پیغمبر مبارک سنت تہا چیزے زیادہ کنگ بی۔ ہمے وڑا اشی دومی معنی ہمشیں کہ رب العالمین سبحانہ وتعالی کلام پاک محفوظ انت کہ یکے آئی تہا تحریف بکن، یک لفظے انسانے زیادہ کت نہ کن، یک کسانیں لفظے، یک حرفے۔ رب العالمین فرمان سبحانہ وتعالی، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ بے شک کہ اے ذکر قرآن پاک، پیغمبر مبارک سنت ما نازل فرمائتا اور ایشی حفاظت ذمہ داری مئے رب کریم سبحانہ وتعالی زرتگ سبحانہ وتعالی۔ ہمے وڑا ایشی سیمی معنی گوشی ہمیش انت کہ رب العالمین قرآن پاک تہا، رب العالمین کلام پاک تہا چوشیں چیزے نہیں کہ انسان گوشی کہ متناقض انت۔ چی واسطہ رب العالمین سورۃ النساء آیت نمبر 82 تہا ارشاد فرمائنی، ولو کان من عند غیر اللہ لوجدوا فیہ اختلافا کثیرا۔ اے قرآن پاک رب العالمین نازل فرمائتا سبحانہ وتعالی، لیکن انگا اے دگہ یک مخلوقے نیمگا بہ بیتینا اے کتاب، گڑا شما آ کتاب تہا بازیں اختلافے دیتگا، حالانکہ قرآن پاک تہا چوشیں اختلافات نہیں۔ قرآن پاک مہیمن انت تمام کتابان سرا۔ ہمے وڑا گوشی چارمی معنی ہمیش انت کہ رب العالمین احکام سبحانہ وتعالی قابل نہ کہ یک انسان ایشاں بدلی بکن، پرچا کہ اے ازلی انت اور ازلی بے زوال نبی۔ یک چیزے کہ باقی انت و دائم انت در روز قیامتا، آ بے ہانی بے زوال نبی۔ نی ما کائیں یک انچیں ضروری اور اہمیں نقطہ یے نیمگا، من لوٹاں شما اے نقطہ شری سرا گوش بدارے تاکہ ما بزانت کہ مرچی ہر یک انسانے اے چیزے دعوی کنت، نعوذ باللہ گوشاں کہ قرآن پاک، پیغمبر مبارک سنت اے زمانگ و اے جاگہ واسطہ مناسب نہ انت، آ کئی رندگیریا کنگایاں، آ کئی اتباعا کنگایاں اور چہ آیاں چہ پیسرتر اے قول کیا گوشتا؟ گوش بدار، اے حدیث سنن ترمذی شریف حدیث ایں۔ حضرت عدی بن حاتم رضی اللہ تعالی عنہ گوشی، ما اتکاں اللہ رسول صلی اللہ علیہ وسلم گورا اور منا یک صلیب گٹایا۔ صلیب ہمے عیسائیانی ہمے صلیب انت، پلس وڑے ہمے پلس نشان انت، اور ہمے صلیب کہ منا گٹایا اے چہ سہرا چی جوڑ کنگ بیتگا، من ذهب۔ تو پیغمبر ارشاد فرمائنت کہ یا عدی، اے منی صحابی جلیل حضرت عدی رضی اللہ تعالی عنہ، اطرح عنک هذا الوثن، اے بتا چگل بدے، اشیا چہ وتی گٹا چی بکش۔ چیا بتے؟ پرچا کہ مردم اشی عبادتا کنا، اے صلیب ہے۔ عیسائی وتی چرچان تہا۔ پدرندا حضرت عدی بن حاتم رضی اللہ عنہ ارشاد فرمائنی، گوشی، ما گوش داشت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم سورۃ توبہ اے آیت کریمہ تلاوت کو، اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون اللہ۔ اور اے آیت کریمہ سورۃ توبہ آیت انچو کہ ما گوشتگا، اے وہدے کہ پیغمبر تلاوت کو، حضرت عدی بن حاتم رضی اللہ عنہ ارشاد فرمائنی، ما جست کو، واجہ، ما وتی عالم، ہمے جو یہودیانی عالم، عیسائیانی عالم، واجہ ما اشانا خدا ءِ درجہ نہ دینت، پرچا کہ رب العالمین ارشاد فرمائنت کہ اربابا من دون اللہ، شما اشانا خدا جوڑ کنے، والعیاذ باللہ۔ ہمے وتی عالمانا، یہودیانی ہمے احبارا یا کہ ہمے رہبانا۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم چی ارشاد فرمائنت؟ گوشتے کہ آیا ہمے شمے عالم گمراہیں یک چیزے چہ وتی نیمگا چہ حلال کنا، شما نگوشے حلالیں؟ گوشتے، بلے ہو واجہ، انگا آ بگوشاں چیزے حلالیں، ما گوشیں آ حلالیں، حالانکہ بیت کا حرام انت، لیکن آ گمراہیں عالم یہودیانی چہ وتی نیمگا چہ حرامیں چیزاں حلال قرار دیاں۔ و ہمے وڑا یک چیزے کہ حرام انت، آئیا حلال قرار دیاں۔ گوشتے کہ آیا شما آیانی اے ہبرا نہ مننے وتی عالمانی؟ پیسلہ ما حضرت عدی بن حاتم جستا انت۔ گوشتے، واجہ بلے ہو ما آیانی ہبرا مننے۔ تو گوشتے کہ اے یک قسم عبادتی آیانی۔ گویا کہ والعیاذ باللہ شما وتی عالم خدا جوڑ کتا، پرچا کہ آ ہر چیزے گوشاں کہ آ حلالیں، شما گوشے حلالیں، آ گوشاں حرامیں، شما گوشے حرامیں۔ حالانکہ شریعت تہا آیانی گئی چیز نہ بیتگا۔ آیاں حرام حلال کتگ اور حلالیں چیز حرام کتگ۔ تو چہ اے حدیثا چہ اور ہما آیت کہ کم کہ پیسرتر ما ونتگ تا، اشاں چی چیز زانگ بی عزیزان محترم؟ ہر یک انسانی، ہر یک زمانگیا اے چیزے کوششا بکا کہ آ رب العالمین احکام وٹی بدلی کن، یا کہ نہ ہمے چیزے دعوی کن کہ قرآن پاک پہ سن بار کے سنت اے زمانگ و اے جاگہ واسطہ مناسب نہ انت، آ کئی اتباع کنگا انت، آ کئی رندگیریا کنگا انت؟ یہودیانی، گمراہیں عیسائیانی۔ پرچا کہ اے دعوی آیاں برے کتگ۔ نی مرچگیں اے جاہلیں مردم، گمراہیں مردم، بیچارہ نا علم، کہ اشانی کرا علم نے، آ ہمے چیزے دعوی کنگا انت مرچاں۔ اور شمئے دیما موجود انت۔ اے سوشل میڈیا تا شما شنا گندے۔ تو شریعت اسلام آخری شریعت انت اور اے ثابت انت اور اے تمام جہان واسطہ انت۔ ہر یک زمانگ و ہر یک جاگہی واسطہ انت۔ رب العالمین فرمان، سورۃ الانبیاء آیت نمبر 107، انچو کہ رب العالمین فرمان سبحانہ و تعالی، وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم رب العالمین دیم داتا تمام جہان واسطہ رحمتی۔ علیہ الصلوۃ والسلام۔ دگہ آیت تہا رب العالمین ارشاد فرمائیں، سورۃ الاعراف، آیت نمبر 158، انچو کہ رب العالمین فرمانے سبحانہ و تعالی، قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ بگوش منی حبیب پیغمبر صلی اللہ علیہ وسلم تمام مردمانی واسطہ کہ انی رسول اللہ الیکم جمیعا، ما شمے درستیں مردمانی واسطہ اللہ دیم داتگیں رسولاں۔ و ہمے وڑا سورۃ الاحزاب آیت نمبر 40 تہا رب العالمین سبحانہ و تعالی ارشاد فرمائنی، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کراما شمے تہا کسی پت نہ انت، ولکن رسول اللہ وخاتم النبیین، لیکن کئے؟ اللہ دیم داتگیں رسول انت و آخری دیم داتگیں رسول و خاتم رسول انت، خاتم پیغمبر علیہ الصلوۃ والسلام۔ بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ رند دگہ نبی نے، دگہ وحی نازل نبی۔ تو زانگ بیت کہ رسالت وہدے کہ ہلاس بیتا، اے آخری رسالت ایں۔ اے نی ہمے چیزے دلالت کنت عزیزان محترم کہ اے محفوظ انت، رب العالمین اشی واسطے ذمہ داری زرتگ اور اے ثابت انت اور باقی انت و دائم انت داکہ روز قیامتا، اور اے ہر یک زمانگ و ہر یک جاگہ واسطہ دائم و قائم انت اور اے پورا انت، اشتا ہچ کمی نہیں۔ اور نہ کہ اے چیزے دعوی کت کن کہ اشتا چیزے کمی انت، لیکن اشتا چیزے کمی ہست۔ چی واسطہ؟ رب العالمین سورۃ المائدہ آیت نمبر 3 تہا ارشاد فرمائنی، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ دین اسلام مکمل انت الحمدللہ۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مارا سچندہ بندی کا تمامی چیز سوج داتگاں و گوشتگاں۔ اے آیت متعلقہ سورۃ المائدہ گا صحیح بخاری سے مسلم حدیث ثابت ہے۔ یک یہودی کہ اتے عمر فاروق کرا رضی اللہ تعالی عنہ گوشتے کہ اتے عمر فاروق، یا امیر المؤمنین، شمے سرا، شمے قرآن پاک تا یک آیتی ہا، انگا آ آیت کریمہ میں یہودیان سرا نازل ببیتے نا، تو آ روچ ما یک عیدی سمجھتگا اور ما آ روچا جشن منائتگا۔ تو فاروق امت ارشاد فرمائیں رضی اللہ تعالی عنہ، آ کجام آیتی؟ تو آیا امی آیت تلاوت کو یہودیا۔ سورۃ المائدہ آیت نمبر 3۔ تو حضرت عمر فاروق ارشاد فرمائیت، من زاناں کہ اے آیت کجا نازل بیتا، کجام روچا نازل بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم کجا بیتا علیہ الصلوۃ والسلام۔ گوشتے کہ اے آیت کریمہ عرفات روچا نازل بیتا، جمعہ روچا، 9 ذوالحجہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم میدان عرفات بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہجرت 10می سالا اے آیت کریمہ نازل بیتا۔ رب العالمین فرمان، الیوم اکملت لکم دینکم و اتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ تو دین اسلام مکمل انت۔ یکے مئے مرچی چیزے دعوی بکنت کہ دین اسلام مکمل نہیں، نعوذ باللہ، گوشی کہ اے دین اے زمانگ واسطہ مناسب نہ انت، نہ، ما گوشیں کہ تئی عقل تہا یک ہنچیں لہتے شبہات ہا بیت کن کہ تو ہمے شبہاتانی شکار ئے اور تو وتی دین ءَ چہ واقف نہ ئے۔ ہمے وڑا امام شاطبی رحمت اللہ علیہ ارشاد فرمائنی گوشی، اے جو حفاظت رب العالمین سبحانہ وتعالی شریعت اسلام ءِ کہ رب العالمین شے حفاظت ذمہ داری زرتا دا کہ روز قیامت تک۔ اور اے ترا گوشی ہمے چیز ءِ سرپدی ءَ دنت انسان کہ تئی شریعت تئی دین محفوظ انت اور معصوم انت کہ آئی تہا یک انسانے ہوں اے چیزے دعوی کت نہ کن، یک چیزے زیادہ بکن یا کہ یک چیزے کم بکن، یا کہ یک چیزے بدلی بکن، یا کہ یک چیزے گیش بکن۔ تو اے شریعت اسلام خصائص انت، عزیزان محترم، شمار انت گوں۔ ہر چیزے شریعت اسلام تہا اتکا، آ سبب دا روز قیامت سببی، آ شرط دا روز قیامت یک شرطی، آ واجب کہ گوشتگی کہ واجب انت، آ روز قیامت دا واجب انت۔ یک چیزے حرام انت، گڑا آ دا روز قیامت دا حرام انت۔ ہمے وڑا تمام احکام قرآن پاک تہا اور پیغمبر مبارک سنت تہا آ ہمے وڑا انت۔ دگہ یک شبہہ ءَ گوں ہمیش گوما انشاءاللہ وتی مرچیگیں موضوع ما ہلاس کنیں۔ ہمے کہ گمراہیں مردماں ہمے سوشل میڈیا تہا شما اگاں گندے اشانا، وہدے کہ آ چوشیں گپ جننت، آ علماء کرامانی یک قولے ذکر کننت۔ آ گوشاں، علماء کرام گوشاں کہ لہتے احکام انچیں است کہ آ لہتے زمانگا لہتے جاگہاں بدلی کنگ باں، آئین تہا تغییر پیدا کنگ بی۔ آنی علماء کرامانی ہمے قولا زیرنت اور آ گوشاں کہ قرآن پاک اور پیغمبر مبارک سنت علیہ الصلوۃ والسلام اے زمانگ واسطہ مناسب نہ انت، نعوذ باللہ من ذالک۔ حقیقت ہمیش انت کہ آیاں علماء کرامانی اے گپ شری سرا نہ سمجھتگ، پرچا کہ ما گوشیں آیانی کرا علم نے، اولی ہمشی بیچارگانی کرا علم نے، دین علما چی، شریعت اسلام علما چی واقف نہ، تو آ چہ وتی نیمگا چی انی خبر کننت۔ حالانکہ اے جو علماء کرامانی قول انت، اشی معنی چی انت؟ اشی معنی ہمیش انت کہ لہتے ہنچیں احکام استیں، آ حقیقتاً بلے ہو لہتے زمانگ و لہتے جاگہاں بدلی کنگ باں، لیکن آیانی تعلق گوں چی گوما انت؟ عقیدہ گوما نا، واجباتانی گوما نا، چی گوما انت؟ مردمانی عرف گوما انت، مردمانی عادات و تقالیدانی گوما انت، مردمانی دود و ربیدگ گوما انت۔ مثال کے طور پر لہتے ماحولان تہا، لہتے جاگہانا اے جو انسان وتی چکان سرا خرچ کنت، مقدار نفقہ، خلیج تہا مثال کے طور پر یکی گوشی من وتی گونڈوان سرا زر خرچ کناں، جنین آدم سرا وتی چکانا چیزی زر مدیاں، خلیج تہا اے نفقہ دگرے او مئے بلوچستان تہا یا کہ انا اودا مئے ملکا دگرے۔ بیت کن کہ اودا کم دیگا انت و ادا گیشتر دیگا، پرچا کہ ادا معیشت شترے۔ و ہمے وڑا دگہ ملکان تہا ہم بیت کن کہ مردمانی ماحول، مردمانی جو دود و ربیدگ انت یا کہ آیانی عادت تقالید انت، آ ہمے چیزے سرا انت کہ اودا جنین آدما باز زر دیگ بی، آیانی ہرچ گیشتر انت۔ یا کہ انا دگہ یک انچیں ماحولے کہ اودا جنین آدما بیت کن کہ آئیا کم زر دیگ بی، چکانا کم زر دیگ بی، آیانی سرا کم ہرچ کنگ بی۔ تو علماء کرامانی جو مفہوم انت، ہمے کہ کمکے پیسرتر ما ونتگا کہ آ گوشاں لہتے احکام بدلی بی، لہتے زمانگ و لہتے جاگہ، آیانی مراد ہمیشی۔ آ نہ گوشاں کہ رب العالمین احکامات ما بدلی کنے، نعوذ باللہ، عقیدہ بدلی بی مسلمانانی۔ باہر ادا عربستان عقیدہ دگرے، ملک عقیدہ دگرے بی بی۔ نہ، قطعاً یک عالمے گپا نہ جاں۔ ہمے وڑا قطعاً یک عالمے گپا نہ جاں کہ یک چیزے عربستان ادا خلیج تہا حلال انت، ملکا حرام انت۔ نہ، قطعاً کسے گپا نہ جاں۔ لہتے ہنچیں فتوی انت علماء کرامانی، آ بدلی بنت وہدے کہ نوکیں نوکیں مسئلہ پیش کے۔ گوشنت نوازل، نازلہ بنت لہتے۔ انچو کہ مثال کے طور پر کورونا زمانگا، کورونا یک نازلہ یا، ادا چنچو احکام علماء کرامانا ای زمانگا بیان کو۔ مثال کے طور پر مردم جدا جدا نماز بواننت مسیت تہا، کس مطلب ہور مباں، یکے صف تہا، یکے جدا بی بی، یکے جدا بی بی۔ تو اے نوازل وہدے کہ علماء کرام یک فتوی دینت یا کہ یک حکم بیان کننت، یک زمانگ اور یک جاگہ یا اشیا کار نے گو شریعت اسلام احکامانی گوما۔ آ نگوشگا کہ یک چیزے ما مرچی حرام کنگا کہ نہ حلال کنگا۔ اے یک نازلہ یا نازل بیتگا تو علماء کرامانا ہمے مسئلہ متعلق یک فتوی دا۔ تو ما لازم اے نقطہ مرچی بسمجھیں، بزانیں، نی ما تونے شان سر رد کنیں۔ ہما کہ ہمے چیزے دعوی کننت، ہمے کہ اے عالمانی ہمے قولا زیرنت تو وتی نیمگا چہ پدا شے بازیں ہبرے وتی نیمگا چہ پر کننت۔ تو زانگ بی کہ علماء کرام وتی نیمگا چہ کس نگوشی کہ عقیدہ ما بدلی کنیں، نہ عقیدہ عربستان دگرے، ملکا دگرے، نہ کس اے چیز دعوی نہ کنت۔ ہمے وڑا اللہ مقدر کتگیں حدود آ ہر یک زمانگی یا سیما، اشاں کس بدلی کت نہ کن۔ فرائض، میراث مسئلہ مسائل، عربستان یکا، ملکا یکا، اشاں کس بدلی کت نہ کن۔ تو ما لازم اے نقطہ بسمجھیں۔ اے نقطہ انگا مرچی ما سمجھے عزیزان محترم، گڑا ما زانیں کہ مرچی انگا ہر یک انسانی اے چیزے دعوی کنت، آ باطل سرائیں۔ آیا حقیقتاً علماء کرامانی اے حبر، اے گپ، اے فتوی، آیانی اے قول شری سرا نہ سمجھتگ۔ و آخری ہمشی امام ابن القیم رحمۃ اللہ علیہ ارشاد فرمائنی، گوشی کہ احکام شریعت اسلام تہا آیانی دو قسمہ۔ اولی ہمشی کہ آ قطعاً بے ہانی بے بدلی کنگ نبی، نہ یک زمانگی یا نہ یک جاگہی یا، آ باقی انت، بے ہانی بے بدلی کنگ نبی، آئی تہا اجتہاد کنگ ہم جائز نہ انت، اجتہاد کنگ ہم نبی۔ ہما چیز کہ واجب انت، آ در روز قیامت واجب انت۔ یک چیزے انگا حرام انت، ما نگوشیں کہ آ حلال انت، آ در روز قیامت حرام انت۔ ہمے وڑا رب العالمین مقدر کتگیں حدود، یکے انگا والعیاذ باللہ بدکاری بکا، یا کہ اناں یکے پاک دامن جنین آدمانی سرا الزام بجا، تو آئینا ہمے چتر کہ جنگ باں، ہمے چابک کہ جنگ باں، اے مقدرہ شریعت اسلام تہا اے زیادہ کم کنگ نہ باں۔ ہمے وڑا انگا کہ انسانے وتی دین ءَ بدلی بکنت، والعیاذ باللہ مرتد بہ بی، تو آئی ءَ ہم عقوبت ہستی، آئی ءَ ہم مقدر کتگیں حدود شریعت اسلام تہا ثابت ءَ، آ در روز قیامت ءَ بدلی کنگ نہ باں۔ تو اے قسم اولی اشتہا بدلی کنگ نہ بی ہچ۔ اے باقی انت داں کہ روز قیامت ءَ تک۔ اے اولی احکامی۔ دومی احکام ہمیشاں کہ آئین تہا بدلی بی، آئین تہا تبدیلی کہ انچو کہ ما کم کہ پیستر لہتے مثال داتگا، لہتے زمانگا، لہتے جاگہاں، ہنچیں لہتے نازلہ کہ، ہنچیں لہتے نوکیں نوکیں مسئلہ پیش کے، تو آ زمانگا علماء کرام یک فتوی دینت، اش معنی اے نہیں کہ آ یک چیزے نوک حلال کنگا نہ، یک نازلہ نازل بیتا۔ ما کرونا مثال داتگا۔ ہمے وڑا اے زمانگا مثال کے طور پر ہمے جو تریاک انت، شیشہ انت، یا کہ نہ ہمے چرس، اے پیسلہ میں زمانگا نہ بیتگا۔ شراب بیت رسول میں زمانگا، لیکن اے نہ بیتگا۔ تو اے زمانگا انگا علماء کرام بگوشاں کہ یک انسان انگا اے کاربارا کنگا انت، یا کہ نہ یک انسان گرگ بیت اور قاضی یک حکمی آئی سرا قائم بکنت، آئی سرا یک حکمی نافذ بکن، تو ادا ما گوشیں کہ ادا قاضیا یک اجتہادے کو، پرچا کہ اے زمانگا استی پیسلہ میں زمانگا نہ بیتا، علیہ الصلوۃ والسلام گا بیتکا کہ آئی سزائے موت بدا ہمے مجرمہ، ہما کہ کاربارا کنگا انت، والعیاذ باللہ، یا کہ انا بیتکا کہ آئیا گوشی کہ ترا ما ہمے سزائے دیں کہ تو مثلاً انچو سال جیلا بے، انچو سال ترا جیلا بیگی، یا کہ انا بیتکا کہ آئیا ڈنڈ بکنا، انچو زر آئی کرا پب بگرا۔ علی کل حال، دومی حکم تہا ہمے کہ ما بیان کتگا، آئی تہا کمی یا کہ انا بدلی کیت اور اے نوازلانی گوما تعلق دارنت، ایشی تعلق گوں نوازلانی گوما ایں، لیکن ہما جو اولی ما بیان کتگا احکام، آ بے ہانی بے عزیزان محترم بدلی کنگ نہ باں، اور نہ یک انسانی ای چیزے دعوی کت کن کہ ما چیزان تہا بدلی کناں۔ مثال کے طور پر میراث مسائلہ، یک انسانی ای چیزے دعوی کت نہ کن کہ میراث ما ادا عربستان کم دینے، ملکا بلے باز زیراں۔ ما فلانیا میراث تہا شریکدار کنیں، فلانیا منع کنیں، آئیا ما شریکدار نہ کنیں، کسی چیزے دعوی کت نہ کن۔ ہمے وڑا زکات مسئلہ مسائل، یکی گوشی کہ آ زکات مستحق، زکات مستحق نہیں، نہ، ما گوشی نہ، ای پہ اللہ سبحانہ وتعالی قرآن پاک کے تہا ذکر کتگا۔ اور اے ثابت انت، دائم انت، قائم انت، دا کہ روز قیامت تک انسان اشانی تہا کس کمی اور گیشی کت نہ کن، نہ یک انسان اشانا بدلی کت کن۔ تو علی کل حال، خلاصہ ہمشی مرچی موضوع عزیزان محترم، اللہ سبحانہ و تعالی قرآن پاک اور پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت، آئینی حاکمیت ہر یک زمانگ و ہر یک جاگہی واسطہ انت۔ آ محدود نہ انت، والعیاذ باللہ، انچو کہ ما گوشتگا کہ اے شریعت اسلام خصائص انت تہا شمار انت، پرچا کہ دین اسلام الحمدللہ مکمل انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم علیہ الصلوۃ والسلام اللہ دیم داتگیں آخری پیغمبر و رسول انت، اور نی ما کسی محتاج نہیں کہ یک انسانے بے کہ شریعت اسلام تہا یک چیزے اضافہ بکن کہ یک چیزے کم بکن، پرچا کہ مئے دین والحمدللہ مکمل انت، انچو کہ رب العالمین سبحانہ وتعالی سورۃ المائدہ آیت نمبر 3 تہا ارشاد فرمائینتگا۔ دعا انت کہ اللہ سبحانہ وتعالی مارا و شمارا و سرجمیں مسلمان اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارک سنت سرا عمل کنگے توفیق بدات۔ آمین رب العالمین۔ اللهم اصلح لنا اجمعین النیة والذریة والعمل۔ یا رب العالمین، مارا مئے درستانی نیتانی اصلاح بہ فرمائین، مئے عملانی اصلاح بہ فرمائین، مئے چک و اولادانی اصلاح بہ فرمائین۔ آمین یا رب العالمین۔ و ہم ما رب کریم سبحانہ وتعالی بارگاہ دعا لوٹیں کہ ہر یک انسانی چونیں وشیں دعا امام احمد بن حنبل لوٹتا رحمت اللہ علیہ۔ گوشی اے دعا چہ امام احمد بن حنبل رحمت اللہ علیہ ثابت انت۔ گوشی، اللهم من كان من هذه الأمة على غير الحق فرده إلى الحق ليكون من أهل الحق۔ یا رب العالمین، ہر یک انسانی اے دنیا تہا حق سرا نہ انت، لیکن آ بیچارگ ہمے چیزا سوچگا کہ ما حق سرا آیاں، تو یا رب العالمین، آئیا پدا بیار حق ءِ سرا۔ چیزے سوچگائیں کہ ما حق ءِ سرا آیاں، تاکہ آ وتی اے باطل ءَ چہ در بئے اور بئے حق ءِ نیمگا، تاکہ آ پدا اہل حق تہا شمار بہ بی۔ تو ما ہم دعا لوٹیں، اے مئے درو براتاں بہرحال اے چیزے، اے ہمے فکر ءِ شکار انت، اے مئے درو براتاں۔ لیکن انچو کہ ما گوشتگا اشانی ناعلمی اور جاہلی ءِ وجہ انت۔ بہرحال ما دعا لوٹیں کہ رب العالمین سبحانہ و تعالی مارا و شمارا گوں سرجم مسلماناں گوں ہمے براتانی گوما رب العالمین مارا درستانا ہدایت بدیات اور ما درو ہمے چیزے اعتقاد وتی دل تہا بدار انت کہ اللہ ءِ قرآن پاک اور پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ مبارک سنت علیہ الصلوۃ والسلام ءِ آئینی حاکمیت اے ہر زمانگ و ہر جاگہ ءِ واسطہ انت، اے محدود نہ انت۔ ہر یک انسانے اے اعتقاد ءَ داری ءَ کہ انا ہر یک انسانے ہمے قولا گوشی، ما بیال بیتاں، بہرحال ایشی ءَ ذکر بکناں۔ لہتے علماء کرام ارشاد فرمائنی، ہر یک انسانی ءَ جرات کو آ بگوشی کہ قرآن پاک و پیغمبر مبارک سنت ہر یک زمانگی ءِ واسطہ مناسب نہ انت، آئینی حاکمیت ہر یک زمانگی ءِ واسطہ نہ انت، والعیاذ باللہ گوشی چوشیں انسان ءِ سرا کفر ءِ خطرہ انت، بیتکاں کہ آ انسان چہ شریعت اسلام ءَ چہ در بے، دائرۃ اسلام ءَ چہ در بے۔ تو انسان بایدیں کہ پہریز بکننت۔ سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. اللهم صل وسلم على عبدك ورسولك نبينا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين.